المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن مبدئ المحيي المميت الحي القيم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي بر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام الرب المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور الذي ربي وربك ورب العالمين তিনি হলেন আমার আল্লাহ আপনার আল্লাহ সমস্ত কায়নাতের আল্লাহ আল্লাহু আকবার ওই আল্লাহ তাআলাকে চিনতে হবে ওই আল্লাহ তাআলাকে চিনার জন্য সর্বপ্রথম ইসলামের ছায়াতলে আসতে হবে কোরআনের বিধিবিধানকে পরিপূর্ণভাবে আঁকড়ে ধরতে হবে সর্বপ্রথম মনে রাখতে হবে যে আমরা একজন মুসলমান এরপরে কোরআনের বিধিবিধান